اوئے ہوئے ہوئے یار، اے گݙی والا پتہ نہیں کیویں چلیندا پیا ہا، بالکل نہر دے کنارے دے اُتے گݙی آ تے انہیں سائیڈ تے لئی۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ پھر ساݙے چینل نویں ہیں، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی دلچسپ، کیونکہ اڄ دی ویڈیو اساں گلوال ویندے پئے ہیں۔ گلوال ٻہوں مزے مزے دی ویڈیو بݨݨ والی ہے انشاءاللہ۔ اسی غربت توں عوام ݙیکھو کتنا او ہے کہ اے ٻچہ پڑھدا پیا، ہݨ غربت دی وجہ کوں ایندا والد ݙیکھو مُل دی سپرے کریندے پن، ماشاءاللہ۔ اے ہݨ ٹینکی کوں چوائی کھڑے تے ہݨ اے سپرے کریندے ودن۔ اے صرف غربت تے ہی سارا کجھ ہے۔ اے سئیں اٹھاں والے تے او گانا ہے اٹھاں والے ٹر جان گے۔ جناب، اساں پہنچدے پئے ہیں اس ٹائم گلوال۔ گلوال پہنچ کے تے زبردست ویو اڄ دا۔ اے سئیں اساں پڄدے پئے ہیں لیوے کالج دے سامݨے، ماشاءاللہ رش چیک کرو۔ لیوے کالج دے سامݨے اساں، اے ٹرالیاں نویاں بݨیاں پن، ماشاءاللہ گلوال، زبردست سین گلوال۔ اے سئیں سبزیاں والے، اے مین چوک، اساں اس ٹائم انٹر تھی چکے ہیں گلوال۔ اڄ دی ٻہوں ہی دلچسپ ویڈیو ہے، کیونکہ اڄ اساں خرید و فروخت کرݨ والے ہیں گلوال چوں۔ اے سئیں ڈیک سروس، گݙیاں the service تھیندی ہے۔ اے ساری مارکیٹ ݙیہدے پئے ہوسو، اے ساری موٹر سائیکلاں والی، الیکٹریشن موٹر سائیکلاں، ساری مستریاں والی اے سئیں مارکیٹ ہے ساری۔ ماشاءاللہ جتنے موٹر سائیکل زیادہ تھیندے پن، اتنے دکاناں زیادہ ہن۔ تے ماشاءاللہ اساں مین جگہ دے اُتے اساں اس ٹائم پہنچ چکے ہیں جناب۔ اتھوں شروع تھی ویسن جناب مارکیٹاں سبزی والیاں، کرانہ دیاں۔ زبردست سئیں جناب، اے مین جگہ گلوال دی، مین چوک۔ اے سئیں سامݨے اساں پہنچ چکے ہیں بسم اللہ ہوٹل دے سامݨے۔ اڄ ارشد بھرا میݙے نال ہے، اساں ڄلدے پئے ہیں کوئی خرید و فروخت کرینے ہیں۔ تاں تساں انشاءاللہ نال رہسو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو کیونکہ مزہ آوݨ والا ہے۔ اساں جناب فائنلی پہنچ چکے ہیں، اساں ہک دکان دے اُتے، ارشد سامݨے ودے تے اساں اتھوں اپݨے دکاناں واسطے کجھ سامان چینے۔ اے سئیں ارشد پاپڑ چیندا پئے ماشاءاللہ۔ تے اے سئیں ساݙا بل بݨدا پئے۔ تے تساں بل چیک کرو ساݙا کتنا بݨدا پئے۔ اے سئیں اسد بھائی ہوریں ٻیٹھن تھے۔ تے اے سامݨے انہاں دی دکان گلوال دے وچ ماشاءاللہ مین۔ اساں سئیں فائنلی لوڈ تھی چکے ہیں۔ تے ماشاءاللہ موٹر سائیکل اڳوں پچھوں بالکل لوڈ ہے۔ تے اساں ہݨ نکلدے پئے ہیں گلوال چوں، خرید و فروخت کر گھدی ہے۔ اتھوں پچھدے ہیں سیباں the rate. ماشاءاللہ ساݙی سمجھ اچ اتھوں دا نہیں آئے۔ ارشد ڳیا اودے سامݨے پراں گھنݨ، لیکن میکوں لڳدے او وی خالی ہتھ آندا پئے، سیب ہکو وی کینی ملے۔ تاں مہنگائی اتنی ہے، یقین کرو، دن بدن روزانہ دا نواں ریٹ ہوندے، روزانہ دا۔ ول اساں ڄلدے پئے ہیں عبداللہ کول، عبداللہ کول ڄلدے سئیں۔ اے سئیں عبداللہ ساݙے بھرا دی دکان ہے، ماشاءاللہ او ٻیٹھے ہن ہتھ ٻدھ تے۔ ارشد اوندے کول گپ شپ لائی ٻیٹھے۔ اتھوں سئیں گھن گھنے آپاں آلو بخارے تھوڑے جے۔ تے ایں بھائی کولوں ماشاءاللہ۔ اے سئیں اساں سامان چا تے آئے ہیں، پاپڑ۔ تے ہݨ شیدا بھرا انہاں کوں ترتیب لیندا پئے، کیونکہ اساں چایا سے پورا بنڈل۔ ہݨ ترتیب کر تے بھئی برابر دا حصہ کریندا پئے، تے ادھے اوندے ادھے میݙے۔ ݙیکھو والا جی ایندی گݨتی اچ کیا پتہ نہیں فرق آندے نہیں آندا۔ میاں جوڑ کر تے ونڈے، میں وی غریب تھینا۔ میݙے نکے نکے ٻال ہن کاکا۔ اچھا۔ 24 تے 18۔ اے تے پڑھیا ہویا والی تھئی کھڑا ہاں۔ 24 تے 18، 42۔ ہے سئیں، جیڑھا سامان آپاں چائے ہیں، اندازہ چوکھے پیسے دا تھی ویسی؟ 6000 دا میݙا ہئی۔ اچھا۔ تے تہاݙا کتنا بل بݨیا؟ ساݙا وی تاں تہاݙے برابر دا بݨ ڳئے۔ ٹھیک، ٹھیک، 12000۔ مارکا اے چیک کرو، جیڑھا سامان اساں گھن آئے ہیں، تے ایندے بل ݙکھاؤں چا، تاں کیا ہی بات ہے۔ تے تساں سارا کریڈٹ کیں کوں ݙیسو؟ دکان والے کوں۔ ہیں؟ دکان والے۔ اتنی جو مہنگائی تھئی کھڑی ہے۔ او تاں ہݨ حکومت کائنی، کیں کوں ݙیواں؟ ہاں، کیں کوں آکھݨ دے، آکھݨ دے کہیں کوں کائنی ݙیوݨ والے۔ اے سئیں شام دا واقعہ ہے، ہک ڈرائیور بھرا سئیں ٹینکی بھرݨ ویندا پیا ٹیوب ویل they اتوں، پر او کھڑا ہئی سامݨے ہک درخت، اوکوں بچاوݨ پئے تے لیکن گݙی دی ساری نہر دے وچ ویندی ہئی۔ تے اے شکر منگو جو گݙی دی ٹینکی بھری ہئی کنے، اگر گݙی دی ٹینکی بھری ہئی ہوندی، پچھوں سپرے دی ٹینکی بھری ہئی ہوندی تاں ول گݙی فائنلی نہر دے وچ ونڄے ہا۔ ماشاءاللہ والی سمجھدار ڈرائیور ہئی، تھوڑی جئی اوں گݙی کوں اتھائیں کے روک گھدے، ول ٻئی گݙی سݙوائی ہے۔ تے ٻئی گݙی کوں سئیں ٹوچین کر تے، تے ایں گݙی کوں چھکیندے پن۔ بس دعا کرو اے گݙی نکل ونڄے۔ ماشاءاللہ گݙی سئیں نکل ڳئی ہے، کہیں وݙے حادثے کنوں ماشاءاللہ گݙی بچ ڳئی ہے۔ بس احتیاط کرݨ دی ضرورت۔